درج الغفران. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا مشهود إلا الله لا إله إلا الله إلا الله لا إله إلا الله لا موجود إلا الله. اللهم يا كافي البلاء اكفنا البلاء قبل نزوله من السماء. يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله. اللهم يا كافي البلاء اكفنا البلاء قبل نزوله من السماء. يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله. اللهم يا كافي البلاء اكفنا البلاء قبل نزوله من السماء. يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله. يا لطيفا لم يزال الطف بنا فيما نزل إنك لطيف لم تزال الطف بنا والمسلمين. يا لطيفا لم يزال الطف بنا فيما نزل إنك لطيف لم تزال الطف بنا والمسلمين. إله قادر مقتدر وقاهر لكل غاو غادر من العتاد الضال كل باغ مريد وفاجر معاند وكل طاغ حسيد من البغاة المفسدين. به نستنصر به نقتدر بسيف بطش نقهر أعداءنا المعاندين. والحمد دابا سرمدا ودائما مؤبدا وليس يحصى عددا لله رب العالمين. يا لطيفا لم يزال الطف بنا فيما نزل إنك لطيف لم تزال الطف بنا والمسلمين. على من عز وجل بر الأمانة والوجه القضاء لكل بالعجب من سائر الخلق. أسألك رفع الوباء والآذية والبلاء شر كل مبتلى وكيد كل الضال. سر طه المجتبى على السبع الأولى والآن أرباب الآباء وصابه المجاهد تابعين الأسفياء العابدين الأولياء الزاهدين الأذكياء المصلحين المحسنين من ماضي وغابر كالشيخ عبد القادر من خص بين العباد الصالحين. يا لطيفا لم يزال الطف بنا فيما نزل إنك لطيف لم تزال الطف بنا والمسلمين. ثم الفقيه جدنا وبنيه ذخرنا علوينا علينا والقطب سقف وبابنه المحضار النادم بالأسرار الهما والجار من أيضا أدر فخرنا وشيخنا حدادونه غوثنا كنزنا وهو ملاذ الله. والشيخ أبو بكر الحمام بن سالم بن عذب الحسن وببني غوث الأنم والعدني حبر وابن زين أحمد هو نور كل محتد وجعفر بن الرشاد سلطان كل العارفين. يا لطيفا لم يزل الطف بنا فيما نزل إنك لطيف لم تزل الطف بنا
شجاع عمدتي غوث غياث عدتي ومنكري من شدة الباب كعب القاف بالوجه والجمل وبالصفي والكمل ومن لهم به اتصل من أهل حضرة من شيخنا الحلاحين من حل في جناجيل عمل غياث آمين الباب قطب العدروس الذاكري وشاكري ومستقيم صابري حاول عصال المهتدين يا لطيف فلم يزل طبنا بما نزل لك اللطيف لم تزل طبنا والمسلمين لسميت المشتهر الكتب سيدنا عمر ثم الصبي بحر الدورة كتب الضعة الناصع والريحان من عمر ومن إذا يدعى حاضر لمن يناديه وبالولي باج الحبل نوره لأهل الله من أصلح جاهي كل شن وهب لنا بمن بهذا الأرض خير الشيء سيدنا الأجل يسر لنا كل الأمل والتب بنا بالسر شيخ الجبر عجل لنا باليسر والفتح ثم النصر آمين رب العالمين يا لطيف لم يزل طبنا بما نزل لك اللطيف لم تزل طبنا والمسلمين عترة البر الكرام وقصة سيدنا الإمام عبد الله العالي المقام وعلى المخرج وكل من في قدرنا من كل بر محسنا وسائل أسلف لنا نسل الحسن معا وبالعمودي الإمام وأولاده الغر الكرام ممن حوى ذات المقام من كل قيد من بحضرة القوم الليوث ووعدها يوم الثلث فيها انتفت أن المغص من حيثنا قاصدين يا لطيفا لم يزال هذا العلا والتعب فيها واعتلى مرسومه بين الملا في الوقت شيخ العالي الشافعي مذهبا والعلوي مشربا وهو الذي يدعى سوداء بين العالمين عين العناية ظل في تنسكي كؤوسا مينا أحيا الطريقة والسنن فاتح تاج الطالب شيخ الشيوخ الجامع لحلق والجامع سالك به يستامع قلت بنا والمسلمين يا لطيف لم يزل طبنا بما نزل لك اللطيف لم تزل طبنا والمسلمين الله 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 حسبنا ربنا أجل لنا مطلوبنا الله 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 حسبنا ربنا أجل لنا مطلوبنا ربنا بالمصطفى يصلح أمرنا بحق المرتضى اكشف كربنا وبأسرار البطول الطف بنا وبحق الحسنين كلنا وبزين العابدين اغفر لنا وبحق الباقر أتمم نورنا وبصدق الصادق اجمع شملنا وبحق الكاذب ارفع قدرنا الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا بأنوار العريد اهدنا بمعروف الجمال جمل لنا وبحق البر عيسى فاشفنا وابنه أحمد سهل صح وبأوصاف عبيد نجنا وبعلو فكمل سعدنا وبألطاف الجمال اسمع لنا وبعلو وعلي ذخرنا الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا وبمن شرفهم إرباطا كذا علوي وعلي أصلنا وبآيات الفقيه الغوث يا غوثنا هيا لنا هيا ببنيه علوي وعلي وشهاب الدين بالكل احمنا وبعبد الله يا أبا علوي ولسنوي الغوث يكفنا الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا وجمال الدين والشيخ ابنه غوثنا الصقا في كل عنا وابنه السكران والمعذار والأخوة الباقي أجل نصرنا وبحق الإدروس الكتب والفخر نعم الغوث فادفع
شرنا وبشيخنا علي وابنه وشهاب الدين تمم قصدنا. الله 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 حسبنا ربنا أجل لنا مطلوبنا. وبسر الفخر والغوث الذي حل في عينات فاهزم خصمنا وابنه الحامد والمحضار ثم الحسين أهلك إلانا والفقيه الحبر الشيخ الذي حل في مكة سهل صعبنا وجمال الدين جدي وابنه العدروس الحبر فانصر جندنا. الله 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 حسبنا ربنا أجل لنا مطلوبنا. وبشيخي وإمامي والدي قدوة الدين ومصباح الدنا ربنا فانفع بهم يا ربنا واكفنا كل مهم ربنا عجل بهم مطلوبنا واكشف الحال الذي حل سادتي إني بكم جار لكم ما خاف قد ضيما أونا. الله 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 حسبنا ربنا أجل لنا مطلوبنا. صنتم الناس فمن ذا مثلكم يا عز الناس يا كنز الغنى أنتم الأقطاب والأوتاد يا خير من هذا المثاني فإلى من غيركم يا سادتي ألتجين حانا خطب أو دنا ليس لي ملجأ سواكم فادركوا هيا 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 ها هنا. الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا. هيا هيا عجلوا لغارح يدرك العبد بها أقصى المنى. ربنا فاكشف بهم مكروهنا واحمنا من كل خدب خدمها بالمصطفى الهادي فينا كل شر وعدو يا ربنا. وصلاة وسلاما دائما يتغشاه بها كل وعلى آل وأصحاب ومن بعدهم ما لاح برك أو سنا. الله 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 حسبنا ربنا أجل لنا مطلوبنا. آمين يا الله آمين يا الله بهم يا ربي آمين يا الله سالكت فرج كربي عند إلهي حسبي. آمين على البغاة الكائدين آمين يا عجل برب ما نزل آمين إنك لطيف لم تزل آمين يا من غيرك عز وجل ولطيف في العالمين ربك بنا شر العدا وعظهم وبديدا واجعلهم لنا فدا وعبرة للناظرين. يا ربي شتت شملهم يا رب يا ربي فرق جمعهم يا ربي قلل عداهم واجعلهم في الغابرين ولا تبلغهم مراد ونارهم تصبح رماد بكافها يا عين صاد الحال ولو خائبين شر كل مكير وخائن وغادر وعين وساحر وشر كل المؤذين من معتد وغاصب ومفتر وكاذب فاجر وعائب حاسد وشامت. يا ربنا يا ربنا يا ذا البهاء وذا السنا وذا العطاء وذا الغنى أنت مجيب السائلين يسر لنا أمورنا واشرح لنا صدورنا واستر لنا عيوبنا فأنت بستر الجميل واغفر لنا ذنوبنا وكل ذنب عندنا وامن بالتوبة لنا أنت
الصلاة والسلام على النبي خير الأنام وآله الغر الكرام وصحبه والتابعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون وإن أدري لأنه فتنة لكم ومتاع إلى حين قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون صدق الله العظيم. يا أرحم الراحمين الطف بنا في قضاء وعافنا
يا إلهي من نوازل بلاك وهب لنا الخير كله واهدنا بحودك يا أرحم الراحمين الطف بنا في قضاء ونستعينك ونستغنيك من سواك يا صاحب الفضل والإحسان نرجو عطاء نسأل كل المطالب كلها في رضاك يا أرحم الراحمين الطف بنا في قضاء إياك نعبد ونشهد مشهدنا نراك ونشهد أنك ترانا نور عين استفاء طابت شواهد مشاهد من يوالي ولك يا أرحم الراحمين الطف بنا في قضاء ومن على سنة الهادي يراعي ومن قرأ للقرآن أوعى بحق نبك يا أرحم الراحمين الطف بنا في قضاء إليك تحقق أن هذا حقك وصار قلبه وقلب امتلا من صفاء بالفهم والعلم والتعظيم يا الحسنك يا أرحم الراحمين الطف بنا في قضاك إليك هذا لمن كان حظه من كوافر هنا في سابق العلم جاءت لاهقا من قدام أدركته العناية حيث جيت أحوجك يا أرحم الراحمين الطف بنا في قضاء أسى ملبي مجيبك صار سمع داك منك إليك وخيم حتى ساحت فينك على الهنا والمنى والبسط شئت واشهد يا أرحم الراحمين الطف بنا في قضاء يا ربي هب لي في رجاء من رجا واقبل دعائي وكربني مع من دعا وأنت حسبي وعوني فاشفيني بشفاك يا أرحم الراحمين الطف بنا في قضاء قلبي وقلبي والبسني لباس اتقياك وغذي روحي بذكرك واحميني بحماك وحببك لي وحبب لي محبة لك يا أرحم الراحمين الطف بنا في قضاء استغفر الله غفرانك لمن قد عصاك واصدق يقيني وثبتني ثبات أولياك والحمد لله واختمها بطابع صلاة ربي وسلم ما نزل مسلمك يا أرحم الراحمين الطف بنا في قضاء النبي المصطفى محمود خاتم بيك عدد حياة الذي يحيا به من حياة والآل والصعب والحقنا به اسبس فيك يا أرحم الراحمين الطف بنا في قضاء يا من الخائفين نجنا مما نخاف يا من الخائفين نجنا مما نخاف يا ولي الصالحين كن موالينا وكاف يا جليس الذاكرين اهدنا سبل العفاف يا من الخائفين نجينا مما نخاف يا مجيب السائلين ربنا واغفر وعاف نستعينك يا معين شفاها أحسن شفاف يا من الخائفين نجينا مما نخاف هب لنا فتحا مبين جاء بالنسر مواب واكفي شر المعدين كفهم عنا كفاف يا من الخائفين نجينا مما نخاف والعتاة الظالمين حدهم حتى تلاف شرهم فيهم مبين منهم فيهم مضاف يا من الخائفين نجينا مما نخاف خاسرين مدبرين ذهبوا بالانصراف مرتدين هالكين في شفا جرف الهياف يا من الخائفين نجينا مما نخاف والطغاة الباغين اكفيهم يا خير كاف حسبنا الله المعين هو لا خلاف يا من الخائفين نجينا مما نخاف وكفى المتوكلين كل شر من مخاف هو رب العالمين وإليه الانعطاف يا من الخائفين نجينا مما نخاف كهفنا
الحسن الحسين من سوى ما نخاف والصلاة كل حين والسلام الله واف يا من الخائفين نجينا مما نخاف تبلغ الهادي الأمين وآل أصحاب العفاف ختمها للمسلمين المساكين الدعاف قرة الله المتين هو بهم أرحم وراف يا من الخائفين نجينا مما نخاف تواب تب علينا وارحمنا وانظر إلينا يا تواب تب علينا وارحمنا وانظر إلينا يا تواب تب علينا سامحنا بما جنينا يا تواب تب علينا سامحنا بما جنينا يا تواب تب علينا اغفر لنا ولوالدينا يا تواب تب علينا اغفر لنا ولوالدينا الله بتوبة توبة مغفرة والجمال الدنيا وآخرة يا الله بتوبة توبة مغفرة والجمال دنيا وآخرة بتوبة وقبول وإحسان يا الله بتوبة قبل درج الأكفان يا الله بتوبة وقبول وإحسان يا الله بتوبة قبل درج الأكفان الله رضا يا الله رضا والعفو عما قد مضى يا الله رضا والعفو عما قد مضى الله رضا يا الله رضا يا الله بتوبة وقبول يا الله رضا يا الله رضا يا الله بتوبة وقبول استغفر الله استغفر الله استغفر الله ونتوب إلى الله استغفر الله استغفر الله استغفر الله ونتوب إلى الله استغفر الله رب البرايا استغفر الله من الخطايا استغفر الله رب البرايا استغفر الله من الخطايا يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا رب سامح بحق ذاتك اغفر لنا ولوالدينا يا رب سالك بحق ذاتك اغفر لنا ولوالدينا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران يا حنان يا منان يا
انثر باب الشام يا إله العالم والفقيه المشهاد يا إله العالم والألوي الأبرار يا إله العالم من بهم حاليزا يا إله العالم احل عينات اليوم يا إله العالم كما هم في القوم يا إله العالم وإن بدا من نيلهم يا إله العالم يطلبوا للغفران يا إله العالم بالحسن بن صالح يا إله وحد العالم نور طافح يا إله لا العالم تكن لفاضح يا إله يا العالم صمد يا منان يا إله العالم مثل شيخ المشهد يا إله ابن العالم ناصر أحمد يا إله العالم وأبي ثم الجد يا إله العالم المعاني لهم شان يا إله جد العالم لنا بالمطلوب يا إله العالم والفرج مثل أيوب يا إله العالم وبفرحة يكون يا إله العالم حين زالت الأحزان يا إله العالم ربنا اغفر وارحم يا إله العالم واعف عما تعلم يا إله العالم وإن جودك قد عام يا إله العالم انسى خلقك يا والجان إله العالم ودروس القرآن يا إله العالم واجتماع الأخوان يا إله العالم لدعاء الرحمن يا إله العالم سرهم يا والإعلان إله العالم والحبيب يا المحضر إله العالم قائما يا بالأسحار إله العالم قائلا يا يا غفار إله جد العالم لنا يا بالغفران إله العالم استجب لي واسمع يا إله العالم ولنا الكل أجمع يا إله ولمن العالم لك يضرع يا إله العالم طالبا للإحسان يا إله العالم وصلاة تترى يا إله لمن العالم خص يا بالإسراء إله العالم وذويه طرا يا إله في العالم جميع الأزمان يا إله العالم يا علم سر منا لا تدقي ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا علم سر منا لا تتقي ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا ربي يا عليم الحال إليك وجهت الأمال فامنن علينا بالإقبال وكلنا واصلح البال يا ربي يا رب الأرباب عبدك فقيرك على الباب أتى وقد بذل الأسباب مستدركا بعد ما مال يا واسع الجود جودك الخير خيرك وإنك فوق الذي رمى عبدك فادرك برحمتك في الحال يا مجيد الخلق ترى ومسيع كل برا أسألك أسبل سقرا على الكبائر والأخطار يا من يرى سر قلبي حسبي دلاؤك حسبي فامحو بعفوك ذنبي واسلك قصودي والأعمال ربي عليك اعتمادي كما إليك استنادي صدقا وأقصى مرادي رضاؤك دائم الحال يا ربي إني أسألك العفو عني ولم يخب فيك ظني يا مالك الملك يا وال أشكو إليك وأبكي من سوء ظلمي وإفكي وسوء فعلي وتركي وشهوة الكل والقال وحب دنيا ذميمة من كل خير عكيمة فيها البلايا مقيمة وحشها عفت واشغال يا ويح نفس القوية عن السبيل السوية أدحط روج عليا وقصدها الجاه والمال يا ربي
قد غلبتني وبالأمان سبتني وفي الحدود كبتني وقيدتني بالأكبال قد استعنتك ربي على مداوة قلبي وهل عقدة قلبي فانظر إلى الغم ينجى قد استعنتك ربي على مداوة قلبي وهل عقدة قلبي فانظر إلى الغم ينجى قد استعنتك ربي على مداوة قلبي وهل عقدة قلبي فانظر إلى الغم ينجى يا ربي يا خير كافي احلل علينا العوافي فليس شيء ثم خافي عليك تفسير وجمال يا علم السر منا لا تتكي ستر عنا وعافنا واعف عنا وكن لنا حيث كنا لا إله إلا الله لا إله إلا الله يا رب عبدك ببابك لا إله إلا الله يخشى لما عذابك لا إله إلا الله ويرتجي لثوابك لا إله إلا وغيث الله رحمتك لا هبطان إله إلا وقد الله أتاك بعذره لا إله إلا الله وبانكساره وفقره لا إله إلا واحزم الله بيسرك عسري لا إله إلا بمحض الله جودك لا والإفضال إله إلا وامنن الله عليه بالتوبة لا إله إلا تغسله الله من كل حوبة لا إله إلا الله سموح من شر أوبة لا إله إلا كل الله ما عنه قد حال لا إله إلا الله أنت مولى الموالي لا إله إلا الله المنفرد بالكمال لا إله إلا الله وبالعلا والتعالي لا إله إلا الله علوت أندر بالأمثال لا إله إلا الله جودك وفضلك وبرك لا إله إلا الله يرجى وبتشك وقهرك لا إله إلا الله يخشى وذكرك وشكرك لا إله إلا الله لازم وحمدك لا والإجلال إله إلا الله يا ربي أنت نصيري لا إله إلا الله فلقني كل خيري لا إله إلا الله واجعل جنانك مصيري لا إله إلا الله واختم بالإيمان الآجال لا إله إلا الله صلي في كل حالة لا إله إلا الله تزيل الضلالة لا إله إلا الله كلمته الغزالة لا إله إلا الله محمد الهادي الدار لا إله إلا الله الحمد لله شكرا لا إله إلا الله على نعم منه تترى لا إله إلا الله أحمد سرا وجهرا لا إله إلا الله بالغدايا والآصال لا إله إلا الله يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين يا ربنا يا كريم يا ربنا يا رحيم أنت الجواد الحليم وأنت نعم المعين وليس نرجو سواك فادرك إلي حين تراك قبل الفنا والهلاك يا أم دنيا ودين وما لنا
يقيم الحدود فينا ويقضي الحسود ويدفع الظالمين يزيل للمنكرات يقيم للصلوات يأمر بالصالحات محب للصالحين يذيح كل الحرام يقهر كل الطغام يعدل بين الأنام ويؤمن الخائفين يا رب سقينا غيث عامنا في مبارك دوام يعدوم في كل عام على ما مر سنين ربي حينا شاكرين وتوفنا مسلمين نبعث من العاملين في زمرة السابقين بجاه طه الرسول جد ربنا بالقبول وهب لنا كل سول ربي استجب للأمين أعطاك ربي جزيل وكل فعل جميل وفيك أملنا طويل فجد على الطامعين يا ربي ضاق الخناق من فعل ما لا يطاق فمنن بفك القلاق لمن بذنب رحيم واغفر لي كل ذنوب واستر لي كل العيوب وكشف لي كل الكروب واكفي هذا المؤذي واختم بأحسن ختام إذا دنا الانتراب وحنا حين الحمام وزاد رجع الجبين ثم صلاة والسلام على شفيع الأنام والآل النعم الكرام والصحب والتابعين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين شيخ الحضرة أزالنا نظرة بجاه أهل الله يمحو ذنوب الله مشايخ الحضرة أسالنا نظرة بجاه أهل الله يمحو ذنوب الله نبني بحمد الله ونستمد بالله بجاه أهل الله نفوز بحول الله بفضل شامل يسلي علينا العجيل في الحال والعجيل والكل الفضل الله وبعد جاء النظام من الشريف الضخام عن الجمال الفخام حبيبنا في الله بن طالب المحضار المغبي صبر مطهر الأسرار سالل
الله لذكر الله مثل إمام الفخر أني رفيع القدر كشمس لك البدر يعدل خلق الله طوباك بن سليم هو حق للظليم الفاجر القصيم يهلك بأمر الله ويهدي الغريق إن كان بعواسك يلحق بسبيك عجز بفضل الله لما كره العبد فحسد من نجد وقال لعل السعاد يأتي بجود الله والعبد الجاني كثير عصياني كثير طغياني كم خالف أمر الله عسى بحق القام نلحق بهم في اليام وما جرى من الله يغفر بجاه الله لأنه حير وقلبه طائر ولا له النسير عباد الله يا سادتي غرى في الحال بدرى ما في الكبد مرى الله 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 قوموا معي قوما وقد الذي رمى كلما دنوا ما يحجي بعون الله كفى كفى ما بي داو لأصوابي في الحال يا أحبابي فإنكم بالله كونوا لنا نصرا بالسيف والقدرة وكلما نكرا وشوش للناس هيا بكم هيا للدين والدنيا هيا بكم هيا هيا بنصر الله يقدمه جبرائيل أيضا وميكائيل فإنه قد قيل بالوقت جار الله والمصطفى الطاهر والمرتضى الناصر وبناه والبقير والكل حزب الله حسبي بهم حسبي هم صفة ربي في البر والقرب والكل شيء الناس وصل وسلم دوم على النبي المحبوب به يصول المطلوب أجمع بفضل الله مشارق الحضرات أتى لنا نظرات بجاه الله يا
بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا أهل العقول السالمة وأهل القلوب العالمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة قوموا بهمة عازمة وبصدق نية جازمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة وهي إليها المنتهى قد كلا أرباب النهى يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها دعوة عجيبة تامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا ربنا يا ربنا ألطف بنا واغفر لنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة واختم بخير عندنا إبانا يوم الطامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة فالموت آت أن قريب كل له منه نصيب يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة من كان دان أو نسب فهو مصيبة عامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة ثم إذا مت أذق وغسلك وكفنك يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة وشيعك وألحدك وسرت فخاما يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا ربي كل يا معين إذا رشح عذب الجبين يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة واختم إلهي باليقين من قبل لوم اللائمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة دنيا كما هي للمقر وإنما هي للممار يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة فافكر وعمئن في النظر ولا تكن كالسائمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا ربي ما معنى عمل وكسبنا كل سنة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة لكن لنا فيك أمل تحيي العظام الرامة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة قد حان حين الانتقال والعمر ولا في ضلال يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة لكن أرجو ذا الجلال بجاه والد فاطمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة بجاه والد فاطمة ومن بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة بجاه والد فاطمة ومن بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة بجاه والد فاطمة ومن بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة والقبول إن شاء الله. الفاتحة إلى حضرة سيدنا وحبيبنا شفينا رسول الله محمد عبد الله صلى الله عليه وسلم وسائر الأنبياء والمرسلين والآل والصحبة أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وسائر عباد الله الصالحين أن الله يؤلي درجاتهم في الجنة ويحمينا بحمايتهم ويمدنا بمددهم ويدخلنا بشفاعتهم وينفعنا ببركاتهم ويرزقنا محبتهم والتخلق بأخلاقهم ويحشرنا في زمرتهم في عافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم آمين. الفاتح لرسولنا المهاجر اللهم بن عيسى وسيدنا علي بن علي خالع قسم سيدنا الفقيه مقدم محمد بن علي بعلوي وسيدنا علي بن الفقيه وإخوانه وسيدنا علي بن الفقيه وابنه أحمد وسادتنا علي وعلوي بن الفقيه وعلي وعبد الله بن علوي بن الفقيه وسيدنا محمد مولد الدويله والشيخ عبد الرحمن السقاف وأولاده الشيخ أبي بكر الشيخ السكران الشيخ عمر المخضر وإخوانهما والشيخ عبد الله العدوس وأولاد أبي بكر الأدنى وإخوانه والشيخ علي بن أبي بكر وابنه عبد الرحمن بن علي وابنه أحمد شهاب الدين وشيخنا محمد جمال الليل ومحمد مولى عيديد
وسيدنا أبو بكر بن عبد الله باي شميل وسيدنا محمد بن عبد الله والشيخ أبو بكر بن سالم وسيدنا عمر العطاس والشيخ علي بن عبد الله البارس والحبيب عبد الله الحداد والحبيب عمر البار والحبيب عبد الرحمن بن عبد الله بالفقي والحبيب حامد بن عمر وسيدنا الحبيب عبد الله بن حسين بن ظاهر وسيدنا أحمد بن محمد المحضار وسيدنا أبو بكر بن عبد الله العطاس وسيدنا علي بن محمد الحبشي والحبيب عبد الله بن شيخ العيدروس والحبيب أحمد بن عيدروس العيدروس والحبيب عبد الرحمن المشهور وابنه علي وابنه عبد الله بن علي المشهور والحبيب سالم بن حفظ والحبيب عبد الله بن عمر الشاطر وأولاده والحبيب علوي بن عبد الله بن شهاب الدين وابن محمد بن علوي جميع ساداتنا على أبي علوي والشيخ سعيد العمودي والشيخ سالم بن بفضل بافضل الشيخ علي بن محمد الخطيب والشيخ عبد سعد بن علي مدهج والشيخ عبد الله بن أحمد باصر ومن شيخ الحضرة الجميع والدينا وأولادنا وأهلنا ومن شيخنا ومعلمينا وكاتب الحضرة ووالديه وجميع المسلمين أن الله يعلي درجاتهم في الجنة ويغفر لهم ويرحمهم ويسكنهم الجنة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفاتحة لأصحاب القهوة والبهور والكرامة ومن جاء منه خيرا ورسلنا بخير ومن كان سببا لهذا الجميع العظيم والكرام المستمعين أن الله يجمل أحوالهم ويتكون بأعوانهم ويتقبل منهم ويغفر لوالديهم ووالدينا ولجميع المسلمين ويجمع قلوبنا على التقوى ويحفظهم وإياهم من كل أذى والبلوى مع العافية الدائمة التامة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة بورد الحضرة الشريفة وهؤلاء السادة الأنجاب أن الله يصلح الإمام والأمة والرعي والرعية يفرج على المسلمين ويرحمهم برحمة هنيئة مريئة نافعة ويطرح فيها الخير والبركة ويعجل بها ويسر السادة العلوية ويغفر ذنوبنا ويستر عيوبنا ويسهل مطلوبنا ويحسن أخلاقنا ويوسع من الحلال أرزاقنا ويكفينا شر الأذيات والبليات ويدفئنا نار الفتن والمحن ما ظهر منها وما بطن يطيل عمرنا في طاعته ومحبته ورضاه ويمن علينا بكمال محبته ومحبة نبيه محمد صلى الله عليه وسلم واتباع شريعته والاقتداء به وبسلفنا الصالحين. أن الله يعطي كل سائل منا ومنكم سؤله ومعموله على ما يرضي الله ورسوله ويهب لنا كل خير ويعاملنا معاملة أهل الخير ويعم ببركة هذه الحضرة على المسلمين أجمعين ويتقبله منا ويقبلنا على ما فينا وينمو على الجميع بكمال حسابك وسن الخاتم عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم سر أسرار الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين amin. Mudah-mudahan apa yang telah kita panjatkan dan kita hajatkan semua, mudah-mudahan Allah Subhanahu wa taala mengabulkan doa-doa kita dan munajat kita. Bil khusus di waktu ba'da asar ini di majelis Hadrah Basaudan dan di majelis ilmu kita sama-sama berkumpul, dan di waktu turunnya hujan mudah-mudahan turunnya rahmat Allah ini menjadikan pintu pembuka semua ijabah doa-doa kita. Amin amin ya rabbal alamin. Baiklah jamaah majelis Hadrah Basaudan yang dimuliakan Allah Subhanahu wa taala, di kesempatan kali ini Al-Faqir ingin menukil sedikit perkataan nasihat dari sahabat Nabi Muhammad sallallahu alaihi wasallam, sekaligus sepupu beliau, sekaligus menantu daripada beliau, sekaligus khalifah yang keempat di dalam Islam, Amirul Mukminin Al-Imam Ali bin Abi Thalib karramallahu wajhah. Beliau berkata nasihat tentang kehidupan buat kita. Di antaranya beliau mengatakan irtahalatid dunya mudbiratun wa irtalahatil akhirah muqbilatan wa likulli wahidatin minhuma banun
fakunu min abna'il akhirah fa innal yawma amalun wala hisabun wa ghadan hisabun wala amalun. Yang pertama beliau mengatakan irtahalatid dunya mudbirah. Dunia berjalan pergi atau jauh meninggalkan kita. Yang kedua beliau mengingatkan akhirat berjalan menjemput kita. Yang berikutnya yang ketiga beliau mengatakan setiap salah satu dari keduanya baik dunia maupun akhirat ya memiliki generasi, yaitu pasti ada orang-orang yang lebih mementingkan kehidupan dunia maupun kehidupan akhirat. Ya, dan juga yang keempat fakunu min abna'il akhirat, dan jadilah kalian karena itu jadilah kalian sebagai generasi orang akhirat yang beriman, bertakwa, beramal soleh, karena persiapan kita untuk negeri akhirat nantinya, untuk bekal kita di akhirat yang kekal dan abadi dibanding alam dunia. Karena sejatinya di alam dunia ini adalah tempat untuk kita berbuat baik ya tanpa adanya hisab pengadilan Allah, sementara di akhirat besok pasti kita akan dihisab oleh pengadilannya Allah Subhanahu wa taala. Nah, yang pertama, Al-Faqir ingin membahas tentang perkataan Imam Ali bin Abi Thalib radhiyallahu wajha, irtahalatid dunya mudbirah. Dunia berjalan atau pergi menjauh meninggalkan kita. Ya. Kita bisa lihat. Coba perhatikan yang di luar suaranya. Tahun, bulan, hari, jam, ya, waktu ini berputar. Enggak berasa. Kita duduk perasaan baru Selasa minggu yang lalu. Sudah berapa hari berarti ketemu Selasa ini? Hari ke-8 berarti kan? 7 hari berlalu ketemu lagi. Terasa kayaknya baru kemarinan. Cepat sekali waktu. Bahkan gak berasa. Tahun demi tahun tuh waktu kayak cepat berasa. Ya, begitu pula juga waktu ini gak akan kembali lagi. Masa lalu ini gak akan kembali. Yang sudah kita lakukan hari ini, ya besok kemudian, dan kita gak bisa kembali lagi waktu yang sekarang ini. Nah, Imam Ghazali pernah ditanya oleh muridnya, bertanya Imam Ghazali, ya, apakah yang paling jauh di sisi kita di alam dunia ini? Jawaban para muridnya, Imam Ghazali bertanya, apakah yang paling jauh di sisi kita di alam dunia ini? Murid-muridnya menjawab, yang paling jauh matahari, planet. Apa planet yang kita ketahui apa? Planet apa? Pluto. Paling jauh katanya. Bahkan udah ada belum yang ke Pluto? Belum. Yang ke matahari udah ada belum? Yang ke bulan udah ada belum? Benar. Siapa yang udah ke bulan? Ya. Kalau kata film Warkop apa? Selamat ya. Naik selamat. Si selamat duluan, bukan Neil Armstrong. Karena Neil Armstrong selamat sampai di itu juga benar apa tidaknya kita belum tahu. Wallahu a'lam. Karena teknologi mereka banyak sering berbohong dunia barat. Seperti sekarang ini mereka mengagung-agungkan hak asasi manusia, seolah-olah paling benar, ternyata yang paling melanggar HAM siapa? Orang barat. Paling pinter ngibul siapa? Orang barat. Murid-muridnya ini sampai di Indonesia. Ya kan? Kita nggak tahu, teknologi gampang sekarang. Bisa nggak nih? Nih kameramen Iqbal bisa ngerekam, ngedit nih. Video saya tiba-tiba belakangnya bukan foto ini, bukan tembok ini. Fotonya bisa bulan, bisa nggak? Bisa. Itu zaman dulu kita nggak tahu benar apa enggak, wallahualam benar nyampe apa enggaknya kan. Itu kamera siapa yang bisa nyampe duluan? Ya kan? Karena sejatinya dunia ini perang teknologi, perang komunikasi. Ya. Imam Ghazali bertanya kepada muridnya, yang paling jauh nih di alam dunia ini apa? Muridnya jawab, ada matahari, ada planet, ada bintang. Kata Imam Ghazali, jawaban kalian benar menurut kalian. Memang benar paling jauh jaraknya. Tetapi kata Imam Ghazali, akan tetapi ketahuilah, sesungguhnya yang paling jauh di sisi kita adalah masa lalu yang tidak akan kembali lagi. Bisa nggak kembali masa lalu? Bisa nggak? Nah, kita lihat perbuatan masa lalu kita. Nih kayak kita nih soal contoh, yang udah sepuh nih, yang udah tua nih kayak Abdul Razak, umurnya udah 70 tahun lebih. Alhamdulillah masih sehat panjang umur, amin. Kita doain selalu. Ustaz Safari udah berapa Ustaz? Udah kepala 54. Ustaz Aksa udah berapa? 27. Oh, masih muda mulu nih pengen nih. Ya.
Ada umurnya yang 70, 60, ibu-ibu ada yang 70, 60, 50, 40, 30. Kira-kira kepengen gak ini yang udah tua kembali kayak ke masa anak-anak dulu, yang masih remaja? Bu, Pak, pengen gak? Kadang-kadang kepengen, kenapa? Gak pusing. Sekarang yang tua mikirin apa tiap bulan? Listrik bayar bulanan berapa? Ibu-ibu belum beli cabai buat besok, beli beras, benar gak Bu? Pusing gak? Kalau dulu waktu masih kecil mikirin gak kita? Gak mikirin, taunya emak kita masakin, bapak kita beliin belanjaan. Bisa gak tuh kembali ke masa lalu? Gak bisa. Nah coba, itu baru ingat memori masa lalu. Sekarang kalau kita kembali flashback masa lalu kita, perbuatan kita, dulu masa lalu kita baik atau buruk? Nah, ini kata Imam Ghazali, makanya kita bisa kan nih kembali ke masa lalu nih, yang kita bisa kan nih tahu nih memperbaiki masa lalu kita. Dulu kita gimana? Sholatnya bolong-bolong, suka jahat, bohongin orang, suka nipu, suka berbuat jahat. Yang lagi sekolah kalau belajar ngisengin temennya, bohongin temennya, zolimin temennya, hal kecil. Dari temennya tersinggung, lama-lama udah tua nggak ketemu lagi mau minta maaf. Nggak taunya dosa itu kita udah tumpuk tuh. Makanya yaumul jaza, ya, ada dinamakan nanti di hari kiamat, hari pembalasannya. Kita nggak bisa kembali nih ke masa lalu. Dulu kita gimana? Sholat kita bolong-bolong, ibadah kita. Atau yang udah tua nih dulu merasa menyesal. Termasuk nih Al-Faqih nih, kenapa kita bikin, sudah pernah diceritakan kenapa bikin hadroh di rumah walaupun bulanan di masjid. Kenapa? Karena nih rumah biar nggak sepi. Sepeninggal almarhum Sayyidul Walid Habib Idris bin Hashim, Walidati Syarifah Zainah, ini rumah kosong, nggak ada orang tua. Paling nggak enak rumah nggak ada sautul ab wal Nanti Anda berasa kalau di rumah nih yang masih punya orang tua masih beruntung. Yang masih komplit orang tuanya di rumahnya, ada bapak ibunya, beruntung. Masih enak. Yang udah gak ada orang tuanya berasa di rumahnya tuh sepi. Karena yang bikin hidup di suasana rumah adalah suara siapa? Suara bapak ibu kita. Teriakannya dia, omelannya, walaupun kadang-kadang kita pusing di kuping, tapi itu ngangenin. Ntar kalau udah nggak ada berasa kita. Siapa yang suka bangunin subuh, bangunin sekolah, ayo makan, sholat, jangan bandel, ayo mandi. Itu nggak ada lagi tuh suara-suara itu. Matiin lampu, tutup pintu. Itu nggak bisa kembali tuh, rekaman memori itu nggak bisa dikembaliin. Kita nonton video di handphone bisa kita rewind, nonton YouTube bisa diulang-ulang. Itu masa lalu nggak bisa kita ulang nanti. Nanti gimana perbuatan kita kalau kita sama orang tua kita pernah durhaka, pernah kurang ajar, membentak. Begitu kita kangen, cuman kita bisa kirimin Fatihah. Nanti setiap akhir majelis kita selalu astagfirullah li wali walidayah. Kita mohon ampun buat orang tua kita. Tapi pernah nggak kita minta ampun sama orang tua kita langsung? Waktu habis kita bentak orang tua kita, nggak mau Pak, nggak mau Bu, jangan perintah saya Bu, saya nggak mau Pak. Habis itu kita minta maaf, pernah nggak? Baru nyesel kemudian hari begitu bapak ibu kita udah nggak ada, kita kirimin Fatihah, kita astagfirullahaladzim, nyampe. Tapi pernah nggak depan orang tua kita itu rasanya gimana? Orang tua, perasaan orang tua, bapak ibu, hancur urusan ekonomi, rumahnya gempa bumi segala macam, sakit menderita, tapi paling sakit hatinya kalau anaknya sudah membentak, anaknya sudah kurang ajar, anaknya sudah durhaka kepada orang tuanya. Itu nggak terobati. Nah, itu bisa nggak kembali tuh kepada kita? Yuk, makanya Imam Ali mengingatkan nih, ya. Yang terhadap dunia mudbirah, dunia berjalan jauh meninggalkan kita. Sebelum ini makin jauh, yuk hidupin sisa hidup kita nih untuk beramal baik, untuk beramal baik. Jangan tobatnya nanti di akhir. Kalau tobat sama Allah masih bisa sampai ke rongkongan kita, roh kita mau dicabut udah di rongkongan ini masih bisa kita bertobat. Tapi kalau mau kita minta maaf sama orang tua kita, belum sempat kita minta maaf, ini udah dicabut nyawanya.
Gimana itu perasaannya? Minta maaf sama orang tua bukan Idul Fitri, Idul Adha doang. Setiap hari. Jangan kurang ajar. Masih bukan sudah pernah diceritakan tentang bagaimana birrul walidain, bakti. Bahkan dalam ayat Al-Quran loh, Allah bisa mengatakan la tusyrik billah, janganlah engkau menyekutukan aku, janganlah engkau berbuat syirik kepada aku. Habis itu langsung Allah selanjutkan dengan ayat apa? Wabil walidaini ihsanan, berbuat baiklah kepada kedua ibu bapakmu. Apapun ibu bapak kita, kekurangan mereka, dia tetap orang tua kita. Ini banyak generasi sekarang yang merasa hebat, udah pinter, main medsos, baru belajar main medsos sebentar, baru melek teknologi sebentar, baru melek buku sebentar, sudah ngajarin orang tuanya. Ada nggak yang begitu? Makanya ini semua kembali kepada orang tua juga. Bu, bapak juga nih, kalau nggak mau anaknya makin durhaka kepada kita, jangan jauhkan pendidikan agama kepada anak-anak kita. Jangan bangga anaknya sekolah di umum, di negeri, di sekolah-sekolah umum, pendidikan umum, tapi jauh dari nilai-nilai agama. Mau sekolah umum, kuatin juga agamanya. Jangan udah bangga di umum, agamanya nggak pernah dikuatin, nggak pernah hadir majelis juga. Lebih bagus kalau dia masuk sekolah agama. Sekolah agama juga sekarang banyak yang bukan promosi di Asadah. Sekolah agama sekarang juga bukan berarti umum nggak diajarin. Ini anak-anak Asadah, diajarin nggak pelajaran umumnya? Ada pelajaran sosial nggak? Pelajaran IPA ada nggak? Diajarin komputer nggak? Teknologi diajarin nggak? Nggak. Apa sih yang beda sebenarnya? Madrasah, sekolah agama sebenarnya umum plus agama, umumnya sama, nggak beda. Ini kenapa kita lebih bangga? Kenapa? Akhirnya begitu anak ini dewasa, jauh dari agama, mau yang saya sudah pernah ceritakan kan, udah berkali-kali saya ingatkan, mau kita seperti di dunia barat atau seperti di Jepang, yang orang tua ketika tumbuh sudah besar, anaknya sudah dewasa, sudah berkeluarga, nggak ada yang mau ngerawat orang tuanya. Ditaruh di mana orang tuanya? Panti sosial atau panti jompo. Belum lama ada kejadian di Indonesia juga ada masuk TV. Alasannya susah, kerja, repot. Nih ibu-ibu di sini punya anak pada banyak kan nih, Bu? Orang-orang dulu biasanya banyak-banyak, ya kan? Ustaz Fakih bersaudara berapa, Ustaz? Enggak, antum bersaudara. Saudara antum 3. Di sini yang banyak Ustaz Abdul Razak. Tuh, Ustaz Abdul Razak. Abdul Razak 11 saudaranya. Satu ibu. Hidup semua itu kan. Alhamdulillah. Orang tua ibu ngerawat semuanya kan. 11-11-nya ibunya ngerawat. Kira-kira satu ibu bisa ngerawat 10 anak, 12 anak sampai 15 anak, bisa nggak? Bisa. Anak ngerawat ibu, 5 anak bisa nggak ngerawat ibu yang udah tua renta? Ujung-ujungnya pakai apa? Manggil perawat yang udah punya duit. Ibu bisa mampu merawat anaknya sampai 5, sampai 10. Kenapa anak gak bisa mampu untuk merawat orang tuanya? Ini gak bisa kembali nih masa lalu nih. Makanya yuk sebelum taubat, jangan taubatnya nih sesaat nih kalau lagi majelis baru ingat, wah baru sadar. Ntar lu pulang bentak lagi orang tuanya, berbuat jahat lagi, sholatnya bolong lagi, berbuat curang lagi. Jangan. Sebelum dunia makin jauh meninggalkan kita, yuk kita perbaikin amal soleh kita, amal baik kita. Jangan seperti Fir'aun. Fir'aun tobatnya tobat sesaat, begitu lagi kepepet baru tobat. Ini kita nih tobat jangan cuma lagi majelis doang. Seterusnya perbaikin kualitas kita. Berbuat fastabiqul khairat, berlomba-lomba berbuat baik, jauhin perbuatan yang diharamkan Allah, yang dilarang Allah. Wa jawazna bani Israil al-bahra fataba'ahum Fir'aun, ya. Dan kami selamatkan Bani Israel melintasi laut, kemudian Fir'aun dan bala tentaranya mengikuti mereka untuk menzalimi dan menindas mereka, sehingga ketika Fir'aun hampir tenggelam di laut, ini diabadikan dalam Al-Quran surat Yunus ayat 90, ya. Ketika mau tenggelam di laut, baru Fir'aun mengatakan, aku percaya bahwa tidak ada Tuhan melainkan Tuhan yang dipercaya oleh Bani Israel. Begitu kepepet mau tenggelam, baru percaya adanya Tuhan. Sebelumnya mengatakan, aku adalah Tuhan. Itu tobatnya tobat sesaat udah kepepet.
Kita jangan tobat kayak begitu. Tobatnya harus benar-benar, selalu berbuat baik. Niatin waktu hadir majelis ilmu, yuk memperbaiki kualitas hidup kita, memperbaiki ibadah kita. Setiap sholat dicas tuh amal soleh kita. Ini penting, sebab zaman sekarang ini banyak orang yang makin jauh dari agama. Sebelum nih masa lalu nih makin jauh, berasa nanti yang udah gak punya orang tua di rumahnya. Makanya ini paling kecil, jangan durhaka kepada orang tua. Tadi kata Allah, la tusyrik, jangan juga menyekutukan Allah. Caranya dengan apa? Dengan kita beriman kepada Allah Subhanahu wa taala. Nabi Muhammad sallallahu alaihi wasallam mengatakan, an Abdullah bin Umar qala Nabi Muhammad sallallahu alaihi wasallam, ya, innallaha yaqbalu taubal abdi ma lam yughfir. Sesungguhnya Allah akan menerima taubat seorang hamba sebelum ruhnya sampai di kerongkongan. Ya, Allah pasti akan menerima taubat kita sampai kita ini mau di kerongkongan, roh kita mau dicabut, Allah masih terima taubat kita. Cuman kalau diterima taubatnya, tapi amal solehnya lebih banyak berbuat buruk, gimana? Banyakan amal soleh atau amal buruknya? Tetap nanti ditimbang apa? Ditimbang apa? Di hari pengadilan Allah, ditimbang amal soleh sama amal buruknya. Ini kita lagi berbuat jahat nih, sepanjang hidupnya nih, umur sampai 30 tahun, dari umur 10 tahun sampai 20 tahun jadi preman, jadi bajingan, jadi penjahat, penipu, pembunuh, segala macam. Berbuat jahat, nggak pernah sholat. Begitu mau di akhir hayatnya, diminta maaf sama Allah, Allah terima taubatnya. Sampai Allah terima taubatnya, tapi tetap Allah terima taubatnya, tapi tetap nanti di pengadilan Allah ditimbang juga amal baik, amal soleh kita, amal buruk kita gimana. Jangan berasa mentang-mentang Allah terima taubat kita masih masuk surga, enggak dulu, ditimbang dulu. Banyakan mana? Oh, sepanjang hidup kita masih banyak berbuat buruk. Ya buruknya dulu yang nanti dihukum, masuk neraka dulu. Makanya berlomba-lombalah berbuat kebaikan sebelum dunia makin jauh meninggalkan kita. Mudah-mudahan ini sedikit nasihat Imam Ali bin Abi Thalib, ya, menjadikan kita benar-benar wallazina amanu wa amilus sholihati ulaika ashabul jannah hum fiha khalidun. Dan orang-orang yang beriman, beramal soleh, mereka lah penduduk surga, mereka abadi dan kekal di dalamnya. Siapa? Orang-orang yang beriman dan beramal soleh, yang sepanjang hidupnya selalu nggak pernah telat sholatnya, berbuat baik kepada orang tua, dalam agama juga nggak kurang ngajar segala macam, ya, dan perbuatan jahatnya makin sedikit, bahkan ditinggalkan sama sekali perbuatan jahatnya. Mudah-mudahan ini peringat buat kita semua, sebab nih banyak orang di luar sana nih yang jauh dari nilai-nilai agama. Nanti kita lanjutkan minggu depan, kita lanjutkan lagi yang pertemuan berikutnya nanti, irtahalatil akhirah muqbilatun, akhirat berjalan menjemput kita. Kita lanjutkan lagi nanti taklim kita perkataan Imam Ali bin Abi Thalib ini. Mudah-mudahan sedikit ada manfaatnya nasihat ini buat saya dan buat jamaah sekalian. Mudah-mudahan dapat kita amalkan, sebab ngeri kita kalau nggak, apalagi nanti di medsos makin banyak orang yang dikit-dikit anti agama ini saat ini. Dikit-dikit komen Indonesia negara mabuk agama. Banyak loh komen kan sekarang gitu kan. Anda coba komen-komen tentang kejahatan, tentang apa nih, ada yang lagi viral-viral. Habis jangan kayak di Indonesia, negeri Konoha, negara mabuk agama. Saya mau tanya, ini negeri Indonesia negeri Islam bukan sih? Indonesia negeri Islam bukan? Bukan. Indonesia nggak negeri Islam. Negeri yang isinya mayoritas orang Islam, iya. Kalau negeri Islam benar-benar dijalankan syariat Islam dari A sampai Z dijalankan. Ini nggak dijalankan. Kok bisa-bisa bilang mabuk agama? Pemimpinnya yang menjual nilai-nilai agama, iya. Ulamanya yang menjual ada sebagian, iya. Tapi aturan syariatnya nggak diterapkan secara kafah dalam pemerintahannya, emang itu nggak diterapkan. Bukan negara Islam. Kalau negara Islam diterapkan hukum Islam. Lihat benar mana, banyakan pencuri apa tidak? Ini mau hukuman mati aja sulit banget. Yang koruptor dimanja. Bahkan baru nih peraturan baru KPK, BUMN atau orang-orang kaya nggak bisa langsung dihukum. Tapi guru, ada peraturan baru kata KPK, guru nerima hadiah dari orang tua murid dianggap gratifikasi. Padahal biasanya kalau lagi ngambil rapot atau lagi akhir tahun, orang tua suka kadang-kadang ngasih apa sih? Paling cuma ngasih donat, roti, kue, paling banter dikasih kain, atau mau kena
Yang kaya didiemin. Nauzubillah. Yang miskin kita ini yang di bawah dijerat pajak, dijerat segala macam aturan yang menindas duit dari kita. Nauzubillah. Mudah-mudahan kita berharap ke depan menjadi negeri yang Islam, benar-benar baldatun thayyibatun wa rabbun ghafur, supaya nggak benar-benar nih jauh nih dunia, jauh benar-benar meninggalkan kita. Hati-hati, jaga anak-anak kita jangan jauh dari agama. Yuk mari kita tutup majelis kita baca suratul Fatihah dulu. Mudah-mudahan Allah tetapkan kita dalam iman dan takwa. Doain murid-murid di As-Sa'adah Polres Tangan ini, dewan gurunya, murid-muridnya, para asatid, para kiai, para guru, para habaib yang mengajar di masjid juga, remajanya dan ahlul hikmat semuanya dan jamaahnya semua. Mudah-mudahan kita semua dapat istiqomah di jalan Allah, ya, diberikan kekuatan iman dan takwa agar dapat terus beramal soleh dengan sebaik-baiknya dan menjadi orang-orang yang benar-benar kita mengharapkan negeri akhirat nanti sebaik-baiknya. Bidilkan niyah. Al-Fatihah. Bismillahirrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Mari sama-sama kita tutup pertemuan kita dengan zikir jalalah. Mudah-mudahan dengan kalimat la ilaha illallah kita dihidupkan, dengan kalimat la ilaha illallah kita kelak meninggal dalam keadaan husnul khatimah. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. La ilaha illallah al-mawjud fi kulli zaman. La ilaha illallah al-mawjud fi kulli zaman. La ilaha illallah al-ma'bud fi kulli makan. La ilaha illallah المعبود في كل مكان. لا إله إلا الله المذكور بكل لسان. لا إله إلا الله المذكور بكل لسان. لا إله إلا الله المعروف بالإحسان. لا إله إلا الله المعروف بالإحسان. لا إله إلا الله كل يوم هو في شان. لا إله إلا الله كل يوم هو في شان. لا إله إلا الله الأمان الأمان من زوال الإيمان. لا إله إلا الله الأمان الأمان من زوال ومن الإيمان. فتنة الشيطان. ومن فتنة الشيطان. يا قديم الإحسان. يا قديم الإحسان. كم لك علينا من إحسان. كم لك علينا من إحسان. إحسانك القديم. إحسانك القديم. يا حنان. يا حنان. يا منان. يا منان. يا رحيم. يا رحيم. يا رحمن. يا رحمن. يا غفور. يا غفور. يا غفار. يا غفار. اغفر لنا اغفر لنا. وارحمنا وارحمنا. وأنت خير الراحمين. وأنت خير الراحمين. وصلى الله وصلى على الله سيدنا محمد على سيدنا محمد وعلى آله وعلى آله وصحبه وصحبه وسلم وسلم. والحمد لله رب العالمين. أستغفر الله العظيم. أستغفر الله العظيم لي ولوالدي. أستغفر الله العظيم لي ولوالدي. أستغفر الله العظيم لي ولوالدي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. آمين. آمين. وفقنا يا كريم، وفقنا يا رحيم، يا أرحم الراحمين ارحمنا، يا أرحم الراحمين ارحمنا، يا أرحم الراحمين ارحمنا. آمين. الله بحق الفاتحة وبسر الفاتحة وبكرامات الفاتحة افتح لنا أبواب الخير واختم لنا بالخير واجعل لنا بالخير. يا فارج الهم، يا كاشف الغم، يا من لعبده يغفر ويرحم. دعواهم بها سبحانك اللهم وتحياتهم بها السلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. قبول.